لیکن حسین میں آپ پہ یاد گئی کہ تھک پوے تو صحیح کڈ کے متا میں بھیڑ کو لازا دیر تھی بنی تے تو اتنی دیر کدا کھڑا نہ تیرے تا پاس پھرا جائے وی نوکر سنوں میں بھیڑ آپ پہ یاد گئی کہ تھک پوے نا تب صحیح کڈ ہک کو لازمی ہے ہک بنا ہویا بیٹھ تے دعا ابارے قدم جا کے بارش تے کول بدل پلے بارش نہ نہیں بولی چپ کر کے مٹی تے بہ گئی ہے عبرت یوں کہ موٹ پاتی بیٹھی میں ہاتھ نال زمین تے لکیرے مار کے آدھی بیٹھی ہے بس تا ڈاڑھا سونا پیا اللہ جانے جو کہے بعد نظرے دی نظر لگ پئی وی او میں نہ کہے کو کچھ نہ اکھڑا نہ وی میں سین تے چھوٹے چھوٹے دھیاں ابالے قدم چا بابے دے کول بابا بے شک تو بھی عذاب دا کو بڑا امیر ہے پر غریب خاندان دی سادی ماں وی اللہ جانے بلا دیکھنا جو کیڑے ویلے دی مٹی تے بہ کے روتی روتی بڑا ایک پنو ہے میں اب میرے پیر دے نوایا لا میرے مولا دی تھا نکلے اپنے دل پھل گئے نے سکر مار کے تے چاچے دے تیرا گال وچ حسین میں نے وطن چھوڑے سی میں نے